جنہاں بندے بھی کم کرایا اس پل نے نال ہی جی جو خوبصورت جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا ہے کہ تساں سب بھین بھرا اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی دوستو، اس ٹائم جی جا موجود ساں آزاد کشمیر نے، اگر اس کی کافی خوبصورت ترین جا بھی آخیا جائے تو غلط نہیں ہو لگا۔ تے اے جا جڑی تساں پچھے شاید نی گل ہے نظر آئی رہی ہے کہ اس ٹائم میں کہڑی جا موجود ہاں۔ اس جا پر ہی ہوئی سکنا کہ اساں کی جڑے بھی بھین بھرا اس ٹائم چاہے پاکستان، چاہے کشمیر، چاہے پردیس وچ تکنے پے، او اس جا پر لازمی آئے ہوسے۔ اور اس جگہ نا ناں تساں بانا ہے، اس جگہ ناں ہے راجدھانی وچ اے جگہ اچھنی ہے، راجدھانی کوٹلی آزاد کشمیر وچ اے جگہ اچھنی ہے۔ اس جگہ ناں ہے بلی پوریا یا بلا پوریا، اس طرح اس نا ناں ہے۔ اگر میں غلط ہاں تو کمنٹ وچ تساں رائے دینی ہے۔ باقی اس ایریے، اس علاقے نوں وی کافی بھین بھرا باہرے ملکاں چ کم از کم سال اک یا دو اک سال اتھے پہلے آئے ساں، اس لے اے جا تھوڑا جہا کافی عوام اتھے، خاص کر جلے عوام اچھنی ہے، عیدی پر اچھنی ہے اور اتھے فوٹو شوٹو چھکنی ہے۔ ہن اس ٹائم جی جا کھلتا ہوا ہے، اے انہاں نے تیار کیتی ہے تے اجے کم جاری ہے۔ اور جنہاں اے کم کرایا، دعا ہے کہ اللہ پاک انہاں نے اس نیک کمے کی قبول فرمان۔ اور ایک اس جا پر اے انہاں ویو پوائنٹ بنایا، تساں پچھے تکی سکنے ہو۔ اجے بھی انہاں کم جاری ہے، لیکن انہاں فی الحال واسطے اتھا ایک ویو پوائنٹ جا بنائی چھوڑیا نے، جتھوں ہٹھ ڈیم نا نظارہ اور پل نا نظارہ بڑا ہی دلکش نظر اچھنا۔ اور شاید نی گل ہے کہ تساں کی نیچے بھائی ہوراں کم کرنے بھی نظر آئی رہے ہوسے، جس طرح کہ تساں پہلے بایا کہ اتھا اجے کم جاری ہے اور مزید اتھا اجے انہاں کم کرانا۔ باقی اس پچھلی سائیڈ پر جتھے جیاں سننے اندر آیا کہ اتھے سیٹاں شیٹاں لاساں کہ بہنے واسطے، عوام واسطے، تاکہ سہولت ہوئے۔ اور اگر موسم نی اس ٹائم گل کیتی جائے تو موسم تساں تکی سکنے ہو کہ بھئی جھڑ پیا ہوا، تے بارش نے بھی چانس ہے۔ باقی مزید بھی تساں کی اس نے خوبصورت ویو دسنے آں پل نے، اور نال ہی جڑا انہاں کم کرایا۔ باقی اس تو اگے پھر اساں ہن ڈیم نی سائیڈ بھی جساں۔ پہلے جڑے بھین بھرا سن کہ اگر اس جا پر آئے ہوئے، انہاں کی تقریباً اس گل نا پتہ ہوسی ہے کہ بھئی اتھوں جب ہن ڈیم پر راستہ جانا سی، او تھوڑا اوکھا سی، لیکن ہن انہاں لوائی اوڑیاں نے نیچے جانے واسطے تاکہ عوام اوکھی نہ ہوئے۔ اور مزید ویڈیو سٹارٹ کرنے سے پہلے جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا وا، او لازمی سبسکرائب کری کنو اور نال ہی گھنٹی نے بٹن پریس کری کنو، تاکہ اساں نی جیسی کوئی بھی نویں خوبصورت ویڈیو اچھے، او تساں کی اسے ٹائم لبھی جایا کرے۔ اور اے جیڑی جگہ تساں کی دسن گیا، اے ماشاءاللہ جی آ بہت ہی خوبصورت جگہ ہے۔ اس لیے آخیا گیا کشمیر دے جنت نظیر۔ اور ایک اور گل میں ایک بار پھر کرساں کہ بھائی، اے جنہاں بھی بندے بھی کم کرایا اس پل نے نال ہی جی جو خوبصورت اور مزید اس کی بنایا نے، اللہ پاک انہاں نے اس نیک کم کی قبول فرمان۔ اور ہن باقی مزید جلے تھلے پل نا بھی تساں کی خوبصورت ویو دسنے آں، اور نال ہی جڑی کافی زیادہ خوبصورت ترین جگہ او بھی تساں کی دسنے آں۔ ہاں جی دوستو، تساں تکی سکنے ہو ڈیم نا خوبصورت ویو، جڑا کہ تساں کی سامنے دسی رہیا۔ باقی او پار سامنے روڈ ہے، اے کوٹلی جانا پیا، اے جڑا کہ اس پاسوں اچھنا پیا ڈڈیال، پلاک اور میرپور آلی سائیڈ پروں اچھنا بھی اے روڈ ادھر کوٹلی، اور اگے کوٹلی تو اگے مختلف کشمیر نے علاقیں چ اے روڈ لگی جانی ہے۔ تے اے سی ساڑی اج نی ویڈیو۔ اگے مزید بھی تساں کی دسنے چ خوبصورت ویو ایسے۔ ہن اگے تساں نال ہی ایک خوبصورت جیا گانا انجوائے کرو۔ اگر ویڈیو پسند اچھے، ویڈیو کی لائک کرو۔ ملنے ایک نئے ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔